عليكم ورحمة الله. طلاب الصف الثالث الثانوي حياكم الله. موديل دي تيست دوغوان. إليا أمال معانا إيميل كده ونشوف مين بيبعت لمين. دو برنار كوري دوت إيطالي أنيا. Est-ce que tu veux venir en France cette année؟ بيسألوا أنت جاي السنة دي فرنسا. وبيحكي له عن نفسه. طبعا برنار بيحكي عن نفسه. J'ai une tante qui vient de nous inviter à passer 3 semaines chez elle. احنا عندنا عمة بتنتوي انها تعزمنا 3 اسابيع عندها طبعا في فرنسا. Elle tient un grand camping près de Piertiz. هي عندها مخيم كبير بالقرب من مدينة بيارتيز، هي مدينة فرنسية. C'est là هناك où j'ai passé les grandes vacances l'été dernier. أنا قضيت هناك أجازة العام الماضي. الفونوز يدي avec le travail، واجب علينا أو إحنا لازم علينا إن إحنا نشتغل ونساعد في العمل. qu'est-ce que tu préfères؟ أنت تحب تعمل إيه لو حبيت تيجي؟ faire la vaisselle، إنك تغسل أطباق. servir le magasin، إنك تخدم في محل. on va être obligé de faire 1 ou 2 heures par jour، حيث ان احنا نكون مجبرين ان احنا نشتغل 1 ou 2 heures par jour، ساعة او ساعتين في اليوم. ce n'est pas trop dur، دي حاجة مش صعبة. on va nous payer aussi، هيدفعوا لنا برضو. tu vas être utile، انت هتستفيد. la ville de Béatrice est très animée، المدينة بتاع بياتريز دي مدينة حية. il y a des cafés et des cinémas، فيها كافيهات وسينمات. en plus l'Espagne n'est pas loin du camping، ان اسبانيا مش بعيدة عن المخيم. qu'est-ce que tu en penses؟ ايه رأيك؟ هنا السؤال للتعبير عن بياخد رأيه. réponds-moi vite، جاوبنا بسرعة. بعد كده بندخل على ليزي سو دوكومون. خلاص قرأناها، نحل على طول. سو ميساج إلكترونيك ان ميساج دانفيتاسيون، طبعا بيعزموا فيها. هي مش اكسبتاسيون، مش موافقة ولا غيفو ولا رفض. بياتريز est une ville en، هي مدينة فين؟ في فرنسا. La ville de Béatrice est très vivante، طبعا حية بتساوي كلمة انيمي فوق اهي. désordonnée يعني غير منظمة، وكالم يعني هادئة، طبعا لا. لا تونت دي بيرنار بوسيد، عندها ايه؟ مجازان، محل ولا كامبينج ولا كافيه؟ طبعا هي عندها كامبينج. dans la ville de Béatrice on trouve café seulement يعني فقط. سينما seulement ولا كافيه ايه سينما؟ كافيه ايه سينما طبعا. بيرنار va faire un travail payé مدفوع. نو بيي يعني غير مدفوع، وغراتوي يعني مجاني. بنكمل مع بعض لو دوكومون، الوثيقة. طبعا هنا الوثيقة الثانية مي فري او فو، حط صح أم خطأ. لوكسبوزيسيون دو فلور دو برينتون، معرض زهور الربيع. En avril chaque année dans le jardin du musée de l'agriculture à Giza، من كل سنة في شهر إبريل في حديقة متحف الزراعة في الجيزة. on organise une grande exposition on appelle les fleurs du printemps. احنا بننظم معرض كبير بنطلق عليه اسم les fleurs du printemps، زهور الربيع. C'est une exposition qui offre 30 000 sortes de fleurs de toutes couleurs، des arbres et des plantes. المعرض ده بيعرض 300,000 نوع من الزهور الملونة والأشجار والنباتات. L'exposition reçoit tous les jours un grand nombre de visiteurs. إن المعرض ده بيستقبل يوميا عدد كبير جدا من الزائرين. Si quelqu'un veut admirer les couleurs et les parfums des différentes fleurs، il peut aller sans rien acheter. إن أي حد معجب بألوان وروائح الزهور المختلفة يقدر إن هو يحضر دون إن هو يكون ملتزم إنه يشتري. Ce document donne des informations، بتديني معلومات vrai. Cette exposition s'organise au printemps، في الربيع. طبعا هو في إبريل، شهر إبريل طبعا هو البرينتون، وكمان اسمه les fleurs du printemps vrai. Cette exposition s'organise pour la première fois، لأول مرة ينظم؟ لا طبعا أقول لك chaque année، كل سنة. طيب dans le musée de l'agriculture il y a un grand jardin، طبعا في grand jardin. Cette exposition offre 30 000 sortes de fleurs، طبعا بيقدم لي 30,000 فعلا نوع من الزهور.
on peut visiter cette exposition sans acheter de fleurs. نقدر نزوره بدون ما نشتري أي حاجة. vrai طبعا. Les situations, qu'est-ce que vous pouvez dire dans les situations suivantes؟ تقدر تقول إيه في المواقف اللي جاية دي ونشوف مع بعض. Un ami s'informe sur la monnaie de l'Égypte et vous lui dites. حد بيستعلم عن العملة بتاعت مصر تقول له إيه؟ J'ai 100 euros, c'est l'euro ou le dollar, c'est la livre égyptienne. طبعا هي الجنيه المصري. Pour décrire le climat on dit عشان نوصف الجو نقول il fait un bonhomme du neige. أنا بعمل رجل تلج. il fait peu الجو جميل. ولا il se douche يأخذ شاور أو دش. طبعا هي il fait peu جو جميل. Pour s'informer sur la profession de votre père vous dites. بتستعلم عن وظيفة والدك تقول إيه؟ quel est le métier de papa؟ ما هي وظيفة والدي؟ أو quel est l'âge du papa؟ ما هو عمر والدي؟ ولا devient papa من أين يأتي؟ طبعا هي quel est le métier. Vous exprimez votre souhait d'être médecin. vous dites بتقدم أمنيتك إنك نفسك طبيب. je suis médecin. هل أقول أنا طبيب؟ ولا je veux être médecin ولا أنا نفسي أكون طبيب؟ ولا je déteste أنا بكره أكون طبيب؟ طبعا هي je veux être médecin. je veux être médecin. طيب vous informez sur les goûts de votre ami. il vous dit انت بتستعلم من صاحبك ايه الحاجة اللي هو بيحبها. يرد عليك يقول لك je suis lycéen انا طالب ثانوي. ولا j'ai 17 ans ولا انا عندي 17 سنة. ولا j'aime dessiner انا بحب الرسم. طبعا هي j'aime dessiner. vous invitez votre ami à visiter votre ville. vous dites انت بتعزم صاحبك يجي مصر او بلدك تقول له ايه؟ Où est ta ville؟ أين تقع مدينتك؟ ولا viens visiter ma ville؟ تعال زور مدينتي. ولا j'aime beaucoup ma ville؟ أنا بحب مدينتي. طبعا هي تعال زور مدينتي. Vous exprimez à votre ami comment aller à la patinoire. vous dites أنت بتقول له أو بتشرح له إزاي يروح إلى الباتينوار. طيب هنا تقول له traverse le pont et tourne à droite. امشي عدي اعبر الكوبري وبعدين ادخل يمين. ولا سي طبعا ده هنا الوصف الصحيح لان ده طريقة الوصف. ولا سي او اون في دو باتان ان جلاس. فين نقدر نعمل اللي هو الباتيناج لو عارفينه اللي هو التزحلق على الجليد ده بس في غرف المغلقة اللي مع الباتيناج اسمه باتان ان جلاس. j'aime aller à la patinoire. أنا بحب أروح الباتينوار. طبعا هي الأولى طبعا ده اللي فيها شرح للطريق. آخر حاجة معايا vous précisez à votre copain votre plat préféré au déjeuner. vous dites بتعبر له عن وجبتك المفضلة في الغداء. تقول له إيه؟ je prends mon déjeuner au restaurant. باخد غداء في المطعم. لأ. je préfère manger avec mes amis. أنا بحب آكل مع أصحابي. لأ لسه ما جبتش الوجبة بتاعتي. j'ai mangé du riz et avec du poulet. j'ai mangé du riz avec du poulet. بحب نتناول الرز مع الدجاج. وهي Maintenant avec la grammaire choisissez la bonne réponse. اختار الإجابة الصحيحة ونشوف مع بعض. هنا heure طبعا heure كلمة مؤنثة. سؤال عن الساعة بكال المؤنثة quelle heure est-il. عندي هنا السوجي بتاعي مفرد. طبعا يعني نحن بس بتعامل معاملة المفرد فبناخد معاها الفيرب المتصرف مع السنجولير المفرد. on essaye des vêtements. Mathilde a un bag or يعني الذهب. طبعا جميع المواد زي طبعا احنا خدناها في الدرس عندنا اور وكوير وكوتون بتاخد ان جميع اللي هي المواد الخام دي بتاخد ان اونور. ما طونت ايه أنا عايزة صفة مؤنثة على الطونت. هنا أجيب كوافير ولا ميدسان ولا فارماسيان. طبعا كلهم مذكر. في واحدة فيهم بس تنفع مذكر ومؤنث اللي هي ميدسان. prépare جهز نفسك. prépare-toi هنا الفيرب في الأمر وأصلا كان سو بريباري. طبعا لما باجي أعمل فيه الأمبراتيف الأمر بقدم الفيرب على البرونون هنا البروناون وأقول البرونون معايا يبقى توا الضمير اللي هيجي معايا. tu écris une lettre à ton ami. طبعا هنا لازم نركز قوي. هنا البرونون يعني عندي هنا الكومبليمون دوبجي انديريكت المفعول به جاي غير مباشر مسبوق بحرف الجر فبعوض عليه على طول بلوي يا لير. وطبعا امي مفرد فيبقى لوي. وي جو لوي اكري. ايوه كتبت له une lettre. vous avez dit
quelque chose انت قلت حاجة طبعا في النيجاسيون مع quelque chose على طول دور على ريان من غير ما تفكر. quelque chose نفيها ريان. طبعا فولار جت في 3-4 امتحانات لغاية دلوقتي. سو فولار مذكرة. en France il pleut beaucoup بتمطر يعني كتير في الشتاء. نو ولو ويك اند ديرنيير افون عايزه اقول احنا قضينا. وكلمه ديرنيير هي اللي توضح لي ليه انا اجيب الفيرب في الزمن ده. هنا هجيبه في ايه بقى في الباسي كومبوزي. دور على اتر او افوار افيك لو بارتيسيب باسي. اتر او افوار زي الاسم المفعول اللي هي افون باسي. ودلوقتي معادنا مع الميل. ريبوندون à ce mail جاوب على الايميل اللي معانا ده en 3 phrases complètes بثلاث جمل كاملة. J'aime beaucoup les langues et le professeur de français est très content de moi. Et toi بقول لك أنا بحب اللغات ومدرس اللغة الفرنسية سعيد مني. En quelle matière es-tu fort؟ في أي مادة أنت قوي. Quel professeur est content de tes résultats؟ مين المدرس اللي مبسوط من نتائجك. Quelle profession tu aimerais faire plus tard؟ وأي وظيفة نفسك تكون فيها. أنا قلت j'aime beaucoup les sciences. Le professeur de la physique est très content de moi. بحب العلوم ومدرس الفيزياء هو معجب بيا. j'aime être médecin. أنا نفسي أكون طبيب. Les sujets traiter l'un des sujets suivants et utiliser les 5 mots. طبعا مجبر انك تستخدم الخمس كلمات اللي هو بيدهم لك entre parenthèses هنا. ولازم تكتب 7 جمل في الموضوع وما يقلوش عن 7 جمل طبعا. والكلمات الخمسة بتستخدمهم. طيب هنا بيقول لك ايه vous écrivez un mail à un ou une amie français ou française pour lui décrire votre nouvel ami de classe. بتكتب ايميل لصاحبك او صاحبتك عشان توصف له صديقك الجديد في الفصل. اوصف عينيه ليزيو لجيفو تاي كاركتير اكتيفيتي. بتوصف الحاجات دي. انا وصفت جي انا مي تري شيك. انا عندي صاحب شيك. الي سوسيابل هنا اهي الكاركتير بتاعته الي سوسيابل. إلى لي شوفورو وصفت الشعر بتاعه. إلى لي زيو فير وصفت عينيه. إلي لون وصفت طول إن هو بطويل. إلي مجوي أو فوتبول إي أو تيني. والأكتيفيتي هي جمع وصفت إن هو بيحب يلعب بالفوتبول إي تيني. Décrivez votre vie, écrivez cette phrase. moyen de transport, magasin, climat, se balader. اوصف مدينتك وعبر عنها ب7 جمل مستخدم الخمس كلمات اللي ما بين قوسين. أنا كاتبة ما فيل سابيل لوكير. مدينتي اسمها لوكير. دون ما فيل il y a des magasins des jardins et des cinémas. فيها المحلات والحدائق والسينما. Le climat est très beau. الجو جميل جدا. Il y a beaucoup de moyens de transport comme les bus et les taxis. اتكلمت عن moyens de transport اهي. On peut se balader au parc. نقدر نعمل نزهة كده في البارك. J'aime ma ville. أنا بحب مدينتي. وكده عملتهم 7 جمل. وكده بالتوفيق إن شاء الله الاختبار ده خلص. ميرسي.